لا انا استفدت منها برضه ان هم يدخلوكم هناك بعد العشاء بنص ساعه ويدخلوا النساء. الرجال الو मैं अंदर ही किताब बिल्कुल हो मैंने किताब में ध्यान नहीं दो करीब है मैं अपना में بصي احنا بعاد جدا जैसा मरीज की नमाज हुई 2 मिनट रुके يحصل عنده مشاكل يحصل عنده فرق ما بحسش الفرحه من الناس اللي بحبهم ما بحبش فعلا
تحسش الزعل بالظبط الا لما يحصل لي حاجه تفضل تعيط، يحصل لي حاجه تفضل تضحك. حناق
يشرب هو يشرب يشرب هذا شيء جيد يا شباب. حسبنا الله ونعم اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا امبارح اصلا انا جيت من هنا
ويرجع إلى الله. اللهم صل وسلم على رسول
طيب ਜਿਹੜਾ ਜੰਨਾ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਨਾ ਉਹ ਮੈਸੇਜ ਆਉਣਾ ਫਿਰ ਜਾਣਾ ਉਹ ਐਪ ਡਾਊਨਲੋਡ ਕੀਤੀ ਮੈਸੇਜ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਘਰ ਤੋਂ ਘਰ ਨਹੀਂ ਦੇ ਆਏ ਆ